بسم الله الرحمن الرحيم. سنتناول في هذا الفيديو إن شاء الله كيفية كتابة صيغ لويس للجزيئات المختلفة. وسنأخذ أمثلة توضيحية من السهل إلى الأكثر تعقيدا. المثال الأول هو جزيئات الأكسجين، donc la molécule d'oxygène. Donc la première des choses, on écrit la configuration électronique de l'atome en question. Donc نكتب البنية الإلكترونية للأكسجين. donc الهيليوم 2 ثم 2 S2 2 P 1 2 3 4 5 6 7 8 donc 4 إلكترونات. donc la couche externe contient 4 5 6 électrons, 2 électrons dans la sous-couche S et 4 électrons dans la sous-couche P. donc 1 2 3 et 4. إذن نقول عن الأكسجين هو ثنائي تكافؤ في حالته الأساسية. إذن نلاحظ التكافؤ. عندنا ذرتي أكسجين. ذرة الأكسجين الأولى تملك ثنائيتان حرتان، هذه واحدة هذه الثانية، ونلاحظ 2 إلكترون سيليباتير يعني إلكترونين عازبين، وبالتالي لا إشكال في تكوين هذه الجزيئة. donc عندنا جزيء ثنائي الأكسجين مكون من رابطتين، donc نقول بأنها رابطة مشتركة liaison covalente double. donc c'est une double liaison، يعني أن عندنا رابطة مشتركة ثنائية. نذهب للجزيء. نلاحظ هنا أيضا بأن لويس donc la règle de Lewis donc نسميها c'est la règle d'octet، la règle de l'octet يعني قاعدة الثماني. أغلبية العناصر في الجدول الدوري الذرات تسعى لأن تحيط نفسها ب8 إلكترونات. donc نلاحظ هنا بالنسبة للأكسجين موجود فيه نعد عنده ثنائيتان حرتان، donc 1 2 3 4، ثم ثنائيتان مشتركتان، donc 1 2 3 4 5 6 7 8. إذن هذا محاط ب8 إلكترونات. وهذا الأكسجين الثاني donc il est entouré aussi de 8 électrons. donc on dit que les deux atomes respectent la règle de l'octet، يعني يحترمان قاعدة الثماني. يعني كل وحدة تحيط نفسها ببنية غاز خامل. et les gaz rares en général ont 8 électrons dans leur couche externe. donc قاعدة الثماني هذه هي ببساطة، إلا أنه يجب التنويه أن هذه قاعدة ثماني توجد قاعدة ثنائي هذه تخص الهيدروجين فقط والهيليوم. يعني أن ذرة الهيدروجين لا يمكنها بحكم أن عندها إلكترون واحد، بحكم أن مثلا عندنا هيدروجين عنده إلكترون واحد
دونك يعطينا الرابطة H. هذا دونك نلاحظ بأن الهيدروجين هنا محاط بإلكترونين وهذه محاطة بإلكترونين. دونك نقول بأن هنا لا ريغل دو دوي، لا ريغل دو دوي يعني قاعدة الثنائي. أغلبية الذرات هما قاعدة الثماني، بينما الهيدروجين هنا يكتفي ببنية الغاز الخامل الأقرب إليه وهو الهيليوم في الجدول الدوري. إذن هذا يحقق قاعدة الثنائي. توجد عناصر صغيرة مثل الليثيوم، مثل البيريليوم، البور، هذه لا يمكنها أن تحقق قاعدة الثماني. لماذا؟ لعجزها الإلكتروني. Donc ils sont déficitaires en électrons, ils ne peuvent jamais atteindre la règle de ou bien satisfaire la règle de l'octet. Donc هادو استثناءات. الأغلبي يديروا قاعدة الثماني. الهيدروجين يكتفي بقاعدة الثنائي. الإلكترونات فقيرة إلكترونيا لا يمكنها أن تصل إلى قاعدة الثماني. والذرات الأكبر من الدور الرابع فما بعده ممكن أن تجتاز قاعدة الثماني. إذن كلها هذه استثناءات على لويس الثنائي الفقيرة إلكترونيا، والذرات التي يمكنها أن تشكل فوق التكافؤ، يعني تمشي فوق تكافؤها في الحالة العادية. دونك يحقق قاعدة 18 مثلا. الآن نعطي أمثلة أكثر تعقيدا في كيفية إيجاد صيغة لويس لجزيئات مختلفة. مثال، donc exemple établir la structure de Lewis, pour les molécules suivantes. P, Cl5, quelle molécule? PCl5, H2SO4, H2SO4, HClO2, NO4 3-, ClO4-. Donc, on va voir comment établir. Donc, on va commencer par la molécule PCl5. Première molécule, PCl5. On a le phosphore 15. Donc, le phosphore 15, néon 10, 3 S2, 3, donc 10, 11, 12, 13, 14, 15, 3. Donc on aura 3 électrons. 1, 2, 3. En plus de 2 électrons dans 3s, 3p. Pour le chlore, de même, le chlore 17. Donc on a néon 10, 3 S2, 3 P5. Donc on a
2 électrons dans la sous-couche S, et puis 5 électrons, 1, 2, 3, 4 et 5 dans la sous-couche 3P. donc نلاحظ بأن طبعا عموما الذرة المركزية ناخذها اللي تكون مكتوبة في اليسار، وهي التي تكون أكثر كهرجابية. دونك لما نقارن الكهرجابية نتاع الفوسفور اللي هو معدن مع الكهرجابية نتاع الكلور اللي هو هالوجين، دونك الكهروسلبية نتاعو عالية وبالتالي الكهرجابية تاعو هابطة. دونك نلاحظ بأن الفوسفور هو أكثر كهرجابية، وبالتالي عادة يكتب في اليسار، وعادة يكون هو الذرة المركزية. في كثير من الأحيان بالنسبة لطلاب السنة الأولى يتم التسطير تحت الذرة المركزية، دونك يجب ملاحظة هذا الأمر عند كتابة بنى لويس. إذن هنا هذا ثلاثي أحادي التكافؤ، دونك مونوفالون وهذا تريفالون واحنا عندنا ثلاثة من الكلور مونوفالون، دونك نحتاج الكلور، دونك نحتاج إلى ثلاث يحتاج إلى 3، لكن هنا عندنا خمس كلور، عندنا 5 كلور. إذا هناك خلل في التكافؤ بين الذرة المركزية والذرات المحيطية، دونك يوجد خلل يجب نحلوه عن طريق إما كي يوجد خلل في التكافؤ، دونك يحل إما عن طريق l'excitation وإلا نقولوا promotion. دونك عندما يوجد خلل، دونك نقوم بإثارة الذرة من حالتها الأساسية إلى حالتها المثارة، وبالتالي إن إلكترونات تنتقل من الأس إلى البي أو إلى الدي، وبالتالي نحصل على التكافؤ المطلوب. مثلا هنا عندنا 3 تكافؤات فقط بالنسبة للفوسفور، دونك لا يمكنه أن يشكل 5 روابط، لأننا رأينا بأن كل كلور هو أحادي التكافؤ، إذن يحتاج ذرة مركزية عندها 5 تكافؤات. لكن في الحالة الأساسية نلاحظ أن عندها 3 تكافؤات فقط، وبالتالي الفوسفور لن يتفاعل مع الكلور في هذه الحالة الأساسية. إذن نمشي إلى الفوسفور المثار، دونك نقطتين. دونك وين يثار؟ هنا لا يمكن أن يثار إلى البي، إنما يمشي إلى الدي، دونك يولي عندنا النيون 10، وفي الطبقة الخارجية عندنا زوج، دونك إلكترون من هنا ينتقل إلى الدي، دونك يبقى عندنا إلكترون واحد هنا، ثم 3 إلكترونات، 1 2 3، والإلكترون الآخر يمشي لتحت الطبقة دي، 1 2 3 4 1 2 3 4 5، دونك يجي لهنا، دونك تولي عندنا 3 اس 1، 3 بي 3، و3 دي 1. إذن عندنا واش 1 2 3 4 5، دونك بنتا فالون. دونك الفوسفور اللي كان تريفالون تحول ولا بنتافالون، دونك بنتافالون، دونك 5 تكافؤات، وبالتالي ما عاد مشكل. إذن الفوسفور عنده 1 2 3 4 5، وكل واحد يتحد مع ذرة كلور لإنشاء رابطة أحادية مفردة. إذن الآن حلينا الإشكال عن طريق l'excitation ولا طريق لا بروموسيون، عندما واجهنا مشكل في التكافؤ بين المركز والمحيط. دونك on fait soit une excitation
c'est-à-dire une promotion. Donc, et dans ce cas, on trouve la valence souhaitée. Donc, on remarque, ici, si on compte les électrons autour de l'atome central, on trouve 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Donc, ici, on a dépassé l'octet. Et on a dépassé la valence normale du phosphore. La valence normale du phosphore est 3. Donc, il est trivalent. Mais, dans cet état, on trouve que le phosphore est pentavalent. Donc, on a une hypervalence pour P. Donc, et ce sont les exceptions de la règle de l'octet. J'ai dit bien, donc l'hydrogène c'est la règle des duets. Les petits atomes comme le lithium, le beryllium, le bore ou bien l'aluminium, donc ils sont déficitaires en électrons, donc ils n'arrivent jamais à faire un octet. Et puis on a les éléments de la 3e, 4e période et les autres qui peuvent faire une hypervalence. Donc on trouve une valence qui est supérieure à la normale. Donc c'est tout pour cet exercice. Maintenant pour le deuxième exercice, donc c'est le H2SO4. H2SO4. Donc on a l'hydrogène, on a le soufre 16. Donc c'est le néon 10 toujours. De la deuxième période, on commence la 3e période, 3S2, et puis 3P, donc 10, 11, 12, 13, 14, 15, 16, donc on a 4 électrons. Donc, deux électrons dans la sous-couche S, et puis 4 dans la sous-couche P. Donc, ici, donc, le soufre, dans son état fondamental, il est monovalent. L'oxygène, de même, on a vu l'oxygène 8. Donc, c'est la même structure. Donc, c'est l'hélium 2. Et puis, la couche externe, c'est la même. C'est 2S2, 2P4. Donc, il est monovalent. Donc, on a au moins 4 oxygènes. Donc, l'oxygène, c'est plus électronégatif. Le S, c'est plus électropositif. Donc, on souhaite que le soufre soit l'atome central. Donc, l'atome central. يعني قلنا بأن اللي هو يكون أكثر كهروجابية donc راح يكون هو الذرة المركزية. لكن نلاحظ هنا أيضا هناك اختلالات في التكافؤ. عندي 4 ذرات أكسجين، كل تكافؤ من كل منها دونك 1 دونك 4 لا تكافؤ ثنائي donc bivalent. Donc on a aussi c'est bivalent. Donc on a 2 électrons célibataires. Et ici aussi, donc on a 2 électrons célibataires. Donc 1, 2, 3 et 4. Donc 2 électrons célibataires, donc on a 2 fois 4, donc ça fait 8. Donc on cherche à former au moins 8 liaisons, quelque chose dans ces alentours. Donc نحوسوا نشكلوا روابط. donc واضح الاختلال. عندنا وحدة صفر وهي المركزية، donc وهي ثنائي التكافؤ، أقصى ما يمكن أن تشكله هو رابطتين 2، لكن محيط بها 4 ذرات أكسجين وكل منها تكافؤها 2، وبالتالي il y a un problème. donc يلزم نحلو هذا البروبليم كيما نحلوه بطريقتين. donc إما كما سبق في المثال السابق أننا
نقوم بإثارة، نقوم بإثارة أو إكسيتاسيون في الذرة المركزية. الذرة المركزية دوك تولي عندي S دونك نمشي من S ل S étoile. S étoile دونك الإلكترون يمشي. أيضا حاجة أخرى يجب أن نلاحظها، وجود الهيدروجينات هنا، وهذه الهيدروجينات حمضية. إذن عند وجود الهيدروجينات الحمضية واش نديروا لها؟ دوما تكون ملصقة بالأكسجينات عند وجودها. دونك التكافؤ، الإلكترونات تمشي للدي، دونك والدي بها 1 2 3 4 1 2 3 4 5. دونك إذا جاء إلكترون واحد من الأس تولي عندنا تكافؤات 1 2 3 4 وما تكفيناش. دونك تكافؤ 4، يعني عندي 4 إلكترونات عازبة بهذا الشكل. دونك إلكترون يمشي من الأس للدي، دونك يولي عندي 2 إلكترونات عازبة، واحد في الأس وواحد في الدي، ثم 2 إلكترونات عازبة أخرى اللي هما كانوا موجودين في البي. وأنا عندي 4 أكسجينات. أكسجين عنده دونك يرتبط بالآش، وأنا قلت عند وجودها ترتبط بالآش، ويبقى عنده إلكترون واحد دونك يرتبط بالأو. نفس الشيء بالنسبة للأكسجين الآخر، دونك أو وآش، وبقي عندي إلكترونين، بقي عندي ذرتين الأكسجين، وكل ذرة أكسجين عندها إلكترونين. إذن الإلكترونين عندي أكسجين وبه إلكترونين، 1 2 3 والآخر بإلكترونين 3 4. إذن صارت عندي جزيئة بها رابطة مضاعفة ورابطة مضاعفة مع الأكسجين، ورابطة بسيطة مع الأكسجين. دونك هذه إحدى صيغ لويس لجزيئة حمض الكلور. إذن المشكلة حليناها بواش؟ بالإكسيتاسيون، كيما المثال الأول. هنا المثال الثاني، إلكترون واحد من الأس أثير إلى الدي، ولو عندنا إلكترونين عازبين أحدهما في الأس والآخر في الدي، بالإضافة إلى واش؟ إلى إلكترونين، واحد 2 3 4 5 6، وإلكترون آخر، إلكترون آخر حتى تولي بهذا الشكل، أن عندها 1 2 3 4 5 تولي هيكسافالون، لكن هنا ممكن نشوف طريقة واحدة ثانية. دونك أعاود
اللي هو S16. دونك عندي النيون 2 10 3S2 3P4 et l'oxygène donc de même O8 néon l'hélium 2 puis 2S2 2P4. Donc ici j'ai l'atome de soufre qui possède 2 électrons célibataires et des électrons, on a ici 2, 1, 2, 3, 4. Donc des électrons célibataires et des doublés. L'oxygène aussi, donc il a 2 doublés et des électrons célibataires. On a dit, donc il est bivalent, il ne peut pas avoir 6 liaisons. Donc, on a proposé tout à l'heure une excitation. Donc, une excitation dans ces doublés, une excitation de ce doublé. Donc, on aura 1, 2, 3, 4, 5, 1, 2, 3, 4, 5, 6. Donc, on a formé la liaison qu'on a vue tout à l'heure. Maintenant, on peut envisager, maintenant, au lieu d'envisager, يعني نتصور أن الأمر يسرى في المركز، نتصور الآن ليس المركز اللي تسرى فيه الأحداث، إنما الأحداث تجري au niveau des périphéries، يعني au niveau périphérique، يعني على مستوى الأطراف. يعني أن الأكسجينات اللي هي الأطراف هي التي تتدخل لحل مشكل تكافؤ بين المركز ومحيطه. Donc عندنا S donc دونك تسرى كوندونساسيون في الاكسجين اللي هو طرفي. كوندونساسيون يعني واش؟ ان هذا الالكترونين العازبين ينضم واحدهما الى الاخر، يعني مشكلا ثنائيه حره وتاركا حجيره فارغه. دونك يصير عندي ثنائيه وثنائيه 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 وحجيره فارغه. اذا الآن عندي أكسجين فيه 3 ثنائيات وحجيرة فارغة، وعندي أكسجين كيف عنده 3 ثنائيات وحجيرة فارغة، وعندي أكسجين عنده ثنائيتان، أكسجين الآخر عنده ثنائيتان. ثنائية قلنا نحن وجود الهيدروجين يجعل بالضرورة الرابطة الحمضية بين OH، نفس الشيء هنا OH، ومن جهة أخرى الربط بين الأس والأو، الربط بين الأس والأو. وهنا الثنائية التي هي موجودة على الأس، هذه الثنائية الحرة، دونك شروط ليزون داتيف يعني رابطة تناسقية موجودة. إذا موجودة عندنا حجيرة فرغها الأكسجين بالتكثيف، ثم تأتيها الثنائية من الذرة المركزية، نفس الشيء بالنسبة لهذه الثنائية من الطرف الآخر. إذا يصير عندي رابطتان تناسقيتان من جهة، وعندي رابطتين مشتركتين من الجهة الأخرى. دونك لما نلاحظ على هذا الرسم نشوف بأن بالنسبة للهيدروجين حقق الثنائي، إذن هو محاط ب2 إلكترون، دونك ما عنده مشكل. نلاحظ بأن الأكسجين هنا محاط ب8 إلكترونات، دونك حقق الثماني. وهنا الأكسجين محاط ب8 إلكترونات، دونك حقق الثماني. هنا ب8 إلكترونات حقق الثماني، هذا ب8 إلكترونات دونك حقق الثماني، هذا بإلكترونين دونك حقق الثنائي لأنه الهيدروجين. ونلاحظ هنا أن الذرة المركزية أيضا محاطة ب8 إلكترونات، وبالتالي الجميع حقق الثماني. إذن هذه صيغة أخرى
بطريقة أخرى عن طريق تكثيف في الأطراف بالنسبة للأكسجين لإيجاد حجيرات فارغة لإنجاز رباط تناسقي. إذا هذه الصيغة تختلف عن صيغة لويس التي وجدتها بطريقة الإثارة، لكن نلاحظ بأن في هذه مزيتها أنها الجميع حقق الثماني، بينما في هذه البنية الأولى عندنا فوق تكافؤ رأيناه في الكبريت، لأنه حدثت لدينا إثارة وانتقل من ثنائي تكافؤ إلى سداسي التكافؤ. إذا الآن يجب ملاحظة أن هناك طريقتين عند وجود إشكال في التكافؤ: إما الإثارة في المركز، نقيم بإثارة إلكترونات من الأس إلى البي، أو من الأس إلى الدي، أو من البي إلى الدي، أو جميعهم، دونك حتى نحصل على التكافؤ المناسب. دونك هذه طريقة الإثارة، l'excitation ou bien la promotion dans l'atome central, ou bien on procède à la condensation au niveau des périphéries, au niveau des atomes périphériques. Donc الأكسجين عموما ومن لفه إذا يقوم بعملية تكثيف في الأطراف، وبالتالي هذا التكثيف يؤدي إلى تزاوج مزيد من الإلكترونات وإفساح المجال لحجيرات فارغة، مما يشكل بيئة مناسبة لإنجاز رباط تناسقي. إذن هذو زوج طريقات لحل إشكال التكافؤ. المثال الثالث donc je vais revoir cet exemple 3, donc il est plus simple que ça. Donc le chlore dans son état fondamental, donc le néon 10, donc c'est la troisième période, 3s2, 3p5. donc on a 1, 2, 3, 4, 5, 6, 7. Donc Cl monovalent dans l'état fondamental. Donc monovalent, on a le chlore, on a l'électron célibataire du chlore, donc qui va interréagir ou bien réagir avec l'électron célibataire de l'oxygène, et l'oxygène de l'autre côté va s'unir à l'hydrogène parce qu'on a un hydrogène acide. Donc ça c'est la première liaison établie avec l'électron célibataire de l'atome central et l'oxygène portant l'atome d'hydrogène. Il nous reste après ça 3 doublés et on a des oxygènes, donc on a un oxygène. Donc dans l'oxygène, le dernier électron va s'unir avec celui d'avant et puis il donne une case vacante, et l'autre oxygène fait de même, donc il libère une case vacante et on aura l'établissement de 2 liaisons datives. Donc c'est ça, donc on a Cl O, liaison dative, une deuxième liaison dative et des liaisons covalentes, et ici tout le monde est satisfait. Donc on a l'hydrogène qui vérifie la règle des duets, et puis les autres vérifient la règle de l'octet. La règle satisfaire la règle de l'octet. Donc tout le monde est satisfait dans ce cas de figure. Ça c'est le troisième exemple. Maintenant on passe, je sais pas si on a 1, 2, 3. Le quatrième exemple. L'exemple 4, c'est la molécule NO4 3-. Donc la configuration électronique de l'azote, c'est
externe, c'est 2s2, 2p3. Pour l'oxygène, donc, ce externe, c'est 2s2, 2p4. Et on a 3 électrons en plus, avec 4 oxygènes. On a sur l'azote, on voit un doublé et 3 électrons célibataires. 3 électrons plus un doublé. Pour les oxygènes, on a 4 oxygènes. Ça, c'est la première atome d'oxygène. Ça, c'est le deuxième atome d'oxygène. On a un doublé, un doublé. Ça, c'est la troisième, 2 doublés et un électron, un électron. Donc, ici, un doublé, 2 doublés libres. Et le quatrième. Donc, ça se voit pour ce quatrième atome d'oxygène. Donc, on aura une condensation. C'est-à-dire, cet électron, l'électron qui se trouve à la dernière case, donc, va se condenser avec celui d'avant et on aura un doublé, un deuxième doublé et un troisième doublé et une case vacante. Donc, on aura une case vacante avec 3 doublés. Et ici, donc, on forme une liaison dative. Et ici, on a 3 électrons en plus. Donc, le troisième, un électron va venir ici. Un autre électron de 3 va venir ici. Et un troisième électron va venir ici. Donc, on aura cette structure de Lewis. On aura N avec une liaison dative entre le N et le O. Et puis, on a donc moins. Donc, c'est ça la structure de Lewis. Et quand on constate que tout le monde, donc ici on a 8 électrons, ici 8 électrons, ici 8 électrons, 8 électrons, et ici 8 électrons. Donc, tous les atomes vérifient bien la règle de l'octet. La règle de l'octet de Lewis.